دروت و درہبات۔ شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما انت کتاب بنلاد کہ ایشی ءِ نویسکار انت اے آر داد۔ و اے گچینی نبشتانک انت، رد و بند داتگ انت رازق راج ءَ۔ اے یک سیریزے کہ ما اے کتاب ءَ وانگ ءَ ہاں، اے نہمی نبشتانک انت و اے کتاب چاپ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ مرچیگیں مئے سرحال انت کوہن و نوکیں شاعری ءِ ازمی درشان۔ شرپنداں، اے نبشتانکاں کہ ما وانگ ءَ ایں، شما مئے یوٹیوب چینل ءِ سرا اشاں چارگ ءَ ئے و مارا الما بڈس ات و بگوش ات کہ اگاں اے رد روان کہ روان انت و اے سلسلہ کہ ما دیما بران انت، اے زبان و لبزانک ءِ واسطہ چنچو فائدہ مند بوت کت کن۔ اگاں نا اے انچو پوچ انت، گڑا ما وتی اے ردا اے سلسلہ ءَ داریں۔ و اگاں شمارا دوست بیت، گڑا المی ءَ ایشی ءَ سبسکرائب بکنیں مئے چینل ءَ و دگہ دوست و سنگتاں گوں ایشی ءَ شیئر بکنیت۔ اگاں نا چہ شما ہچ وڑیں گلہے نیست۔ مرچی مئے سرحال انت کوہن و نوکیں شاعری ءِ ازمی درشان۔ من ادا شعر ءِ عربی معنی ءَ نزیراں کہ ہما گپ تنگ و بندے ءِ تہا بیت، اے کارا ہر کس کرت کنت۔ یونانیانی پوئسی، انگریزی پوئٹری، بزاں آہانی گورا شعر ءِ معنی انت۔ شعر گوشگ ءِ بے چاڑی، دومی معنی ہمے بے چاڑی ءِ معنی عکس و تجربت و ہمے رنگا دیما آرگ کہ اشکنوک و وانوک دوئیں شاعر ءِ پیما ہمیشی ءَ سما بکننت۔ بزاں شاعر ایوکا ڈنی ندارگی ءِ جاورھالی ءِ عکسکار و سوجکارے مہ بیت، ہنرکارے بہ بیت۔ آ وتی گپا بکنت کہ اے زند و ندارگ آئی ءِ چماں چون انت۔ بلوچی ءِ زیک و مرچیگیں شعر ءِ موسم کہ ما سما کنیں، ما گندیں شریں شعر مدام ہمائی ءَ گوشگ بوتگ کہ اودا پنت و سوج ءِ بدلا ازمی ہنرکاری گندگ بہ بیت۔ عطا شاد ہم گوشتگ کہ منی ہیال انت مئے شاعری زوال پمیشا بوت کہ یکے تہ مئے شاعراں درد نیست ات ماں دلاں۔ دومی شاعراں شعر گوشگ ءِ بدلا واز کنگ و جار جنگ بندات کت۔ اے رنگیں گپ ہر مزنیں و کسانیں زبانی ءِ شاعری ءِ بہرا بوتگ و بیت ہم۔ ہمے رنگا ہر مزنیں شاعری ءِ سرجمیں شاعری ہم کساسے نہ بیت کہ آئی ءَ ساڑایگ بہ بیت۔ کوہنیں شاعری بلکہ بیانیہ بوتگ، قصہ و واقعات ءِ بیان ءَ چونا ہم زبان چار و اشارگ ءَ چہ زبہر بیت۔ بلے ہمے کہ بیان ءِ من بزاں متکلم وتی نیمگ ءَ چارگ بنا کنت، اودا گپ ءِ بدلا شعر سرا کشیت۔ ایشی ءَ ما وتی جنگی شاعری ءِ تہا ہم دیست کنیں۔ وہدے بالاچ ءِ شعر من ہستانکی ءِ سما ءَ کپیت، گڑا ہر لبزے چارے بیت و دیما کیت۔ ما روچ کایاں پہ مڑا، بنداں چو ہور و جمبرا، بشی نگورتیں کوکرا۔ شبین ءِ ہمراہی ءَ توار ءِ امیج و گوناپ سازی دلگوش کنگ لوٹیت۔ نگورتیں کوکر امیج ءِ ہمراہی ءَ جوزہ و حسد ءَ چہ سرریچ بوگ ءِ چہرہ زندگ کنت۔ کئے گوشیت کہ بلوچی ءِ کوہنیں شاعری سنٹیں گپے ءِ پیما انت؟ چیزے ءَ کہ شعر گوشنت، گوناپ سازی، شبین، چار ادا کاملیں رنگ ءَ گندگ بنت۔ پدا ترمپ و تیر ءِ ہمرنگی، توار ءِ امیج، بنداں چو جمبر ءَ شبین۔ پدا ایشی ءِ تہار و مانشانگ، بیڑ بندگ، ارش کنگ ءِ پیمیں کمال ءِ امیج مرچیگیں شاعری ءَ ہم کم انت۔ ازمی ردا زیک و مرچیگیں شاعری ءِ تہا تپاوت نیست۔ زیکیں شاعری بہ نہ انت کہ ایوک پنت و سوج ءِ رنگا انت۔ یک برے من ہمے کوہنیں شاعری ءَ چہ چندیں مثال دئیگ لوٹاں، داں زانگ بہ بیت کہ زی ہم درشان تچک و سہرائیں رنگے ءَ نہ بوتگ، بلکیں مئے ہما شاعری کہ آہاں مرچی ہم دوست دارگ بیت، آئی ءِ دوستی ہمے ہنرکاری انت، زبان ءَ اشارگ ءِ تہا بیان کنگ ءِ ہنر انت۔ سنگش تپلشیں سرجہن، بورش سپیتیں چبون، بچش گچینیں گونڈلن، بوپ ءِ بدل سبزیں سکن۔ اے لچہ ءِ سرا گپ کنگی نہ انت۔ نہ ترسی، دلاوری، سرمچنڈی ءِ بیان ءِ پژدر ءَ نرم و سبک، ترند و سکت ءِ گوناپ سازی، سنگ و تپلشیں سرجاہ، بور و سپیتیں چبو، بچ ءِ گچینی گونڈل، اے رنگیں چار ءِ کمال بلوچی ءِ ایندگہ جنگی شعرانی تہا من نہ دیستگ۔ بالاچ ءِ بیانیہ ءِ بندپتر ءَ آ پیمیں بیانیہ یے نہ انت کہ ایوک واقعات بیان کنگ بوتگ انت۔ بالاچ ءِ بیانیہ ءِ تہا زور ایوک چندے گپانی سرا دئیگ بیتگ۔ ہمے گپ انت کہ آئی ءِ زبان تچک ءُ راستین ءِ بدلا چار ءُ اشارگ ءِ تہا انت۔ بلکیں کوہنیں شاعری ءَ ہر کجا کہ کارست ءَ وتی ہیال ءُ سما گور بجنت، آئی ءِ زبان شعر ءِ ساچ ءَ گوں ہمرد بیت۔ مرچیگیں بلوچی شاعری ءِ مردم چار ءَ سرپد نہ بنت۔ آئی ءَ بے مانا گوشنت۔ منیر ءَ گوشتگ، اے پیریں نوبت ءِ کریابیں کنٹ ساہگ کنگ لوٹیت۔ اے پیریں نوبت ءِ کریابیں کنٹ ساہگ کنگ لوٹیت۔ زمین تنکیں وتی پیشانی ءَ درچکے کشگ لوٹیت۔ ہمے امیج ءُ گوناپ سازی کہ زیکیں شاعری ءِ تہا بوتگ، ادا ہم ہمے چیز بوگا انت۔ بس یک تپاوتے کہ ماں نوکیں شاعری ءَ مارشت ءُ جبزہ ءِ گوشگ ءِ رہبند بدل بوتگ انت۔ اے جہان پہ من بہ بیت چو کبرا تنکتر، بلے تئی پیشانی ءِ دراں کہ پہ من پراہ بہ بیت۔ بلے منیر ءِ گورا پیشانی ءِ درچک ءِ کشگ ءِ امیج ءِ تہا بر، وشبو، ساہگ، پناہ، دراہیں مانا گون کپنت۔ پدا ہوں نوکیں شاعری ءَ میاریگ پمیشکا کنیں کہ ما پیشانی ءَ درچک ءِ کشگ ءَ چہر زورگا نہ ایں۔ گوشئے تچکا شاعر ءَ کلیر ءُ چش ءِ پیمیں چیزے گون انت ءُ روان انت۔ انسان ءِ مرچیگیں زوال ءُ نوشیں جاورال ءِ درشان ءَ بگند کہ آ آس ءَ بارے دار پر کنگا نہ انت، پہ آئی ءَ منزل ءُ راہ ءِ ساہگ ءُ سیکا ءِ شوہازگ ءِ جہدا انت۔ کسے شے مرید ءَ ہم بگوشیت کہ ترمپ چون ہلو ہالو کننت، ترمپ وا ایوک توار کننت، سوت کجا جننت؟ گوش ہم چیزے است، آ چون چیزا اشکنت ءُ سما کنت؟ شاعر ءَ اے ہم آزاتی نیست کہ بگوشیت، مہر ءِ خمار گوشاں کپیت۔ اول سرا شے مرید ءِ شعر ءَ دلگوش کنیں۔ موسم عجب رنگ پلتگ، ترمپاں ہلو ہالو کتگ۔ نوداں کہ گورتگ موسمی، ہانل گوں پلاں میستگ۔ توار ءِ تہا زیمل ءِ امیج پیدا کنگ مرچیگیں شاعری ءِ ہم گچینی ادا ءُ دابے۔ مبارک گوشیت، من کہ ننداں کدہاں گوں ماہکانیں سرشپاں، میزاں میزانا تئی مہر ءِ خمار گوشاں کپیت۔ نی مہر و مردمے نہ انت، مارشت جبزہ یے، انچو کہ مردم تہنا بیت، یاتانی پژدرا آئی ءَ رپتگیں، گوستگیں، دوستیں مردمانی توار لازم گوشاں کپیت۔ بلے مہر ءِ خمار ءِ تہا نشہ، لرزگ ءُ تترگ، بے وت بوگ ءِ دراہیں امیج ءُ مانا گون کپنت۔ کوہنیں ءُ نوکیں شاعری ءِ تپاوت ایوک تب ءُ میل ئیگ انت۔ بزاں شاعری ءِ گیشتریں بنگپ و ہما انت، بلے اشانی بارہ ءَ گوشگ ءُ بیان کنگ ءِ شاعر ءِ تب بدل بوتگ۔ دومی گپ اش انت کہ مرچیگیں شاعر ءِ گورا ستک ءَ چہ گیش شک دیماتر انت۔ باز برا سرپد نہ بوگ یا نوکیں چہرے نہ زانگ ءَ چہ مئے مردم گوشنت کہ نوکیں شاعری ءَ زند ءِ جیڑہ ءُ چست ءُ ایر گون نہ انت۔ چو پمیشکا گوشگ بیت کہ اصل ءَ ما نوکیں شاعری ءِ تب ءُ چہر ءَ سرپد نہ بئیں۔ دومی ایش انت کہ ما لوٹیں شاعر مئے پیما چیزاں بچاریت ءُ بیان بکنت۔ نوکیں شاعر ءَ زند ءِ لوٹاں چہ وتا یک کر نہ کرتگ، آ ہر رنگ ءَ ہمدا وتا ہمگرنچ کنان بیت، بلے ایشی ءِ پسو ءُ مانا آئی ءَ چہ شہزانتی ءَ نہ کشتگ انت، بلکیں وتی وابانی منت ءَ دیما آورتگ انت۔ بزاں نوکیں شاعر زند ءَ دگہ پلسپہ ءُ شہزانتی یا دگہ لیکہ یے پژدر ءَ چارگ ءِ بدل ءَ وتی مرت ءُ مارشت ءَ گوں گوشگ لوٹیت، بلے ہنرکاری زبان ءِ چہر ءِ تہا گوشگ، گوناپ سازی کنگ ءِ پوئٹکس یکین انت۔ مرچی شاعر ءِ سرحال کازماسی ءُ میان استمانی انت، زی سرحال بلوچ ءُ آئی ءِ زندمان، مہر ءُ وشی، غم ءُ نوشی ءَ گوں بندوک بوتگ انت۔ جنس کہ لبزانک یا کجام ہم لبزانک بہ بیت، آئی ءِ اژدری بہرے گوشگ ءُ زانگ بیت۔ جنسی جبزہ ایوکا چک ءُ زہگ، زند ءِ ردوم ءُ زمانگ ءَ اژدری نہ انت، بلکیں لبزانک ءُ ازم ءِ انسپائریشن ہم جنسی جذبہ یے۔ دنیا ءِ لبزانک ءُ ازم ءِ گیشتر ءُ جوانیں بہر ءِ بنگپ ہمے جنین انت۔ بلوچی ءِ زیک ءُ مرچیگیں دوئیں شاعری ءِ تہا جنس ہم اشارگ ءِ تہا گوشگ بوتگ ءُ بوہگ ءَ انت۔ داں ازم پورنوگرافی ءُ برہنگی بزاں فحاشی مہ بیت، اولی دور ءِ شاعری ءَ بیبگر ءِ شعرانی مثال دلگوش کرز انت۔ تانکہ مئے ورنائی ات حدیثانی، نیم شپاں مسکیں پاد رواں داتنت۔ ایمائی بانکوں کتنت آگاہ، واس چہ پنواریں دپا گپتنت۔ یا دوست نہ منیت کہ وش کناں زردا، نہ نہ کنت کہ ہاترا بلاں۔ مارا ماں نیام ءِ گمبداں داشتگ، برز چہ نوداں و لاگریں شینکاں۔ یا آئی ءِ اے شعر، دم ہما بیت کہ دردپا گنداں، دستا ماں کونجی گردنا گیجاں، نزگراں دوست ءِ کنل و ہارا، بنداں من موتاجیں دل ءِ تارا، اڈ گرنت ہر دو دل زہیرانی۔ نوک دیاں بوریں چاردہ و چنی، دروت دیاں ڈالشاہیں بروت رکاں۔ ہمے رنگ ءَ کیا و سدو ءِ نامداریں لچہ ءِ تہا ہم جنس اشارگ ءِ تہا بیان کنگ بوتگ۔ داتگیں ہداں اتکگے چار روچاں سری، صبر کن و بے صبر من سہیلیاں سمبہاں۔ کچکیں دنتاناں من مزواکی جناں، کدہیں چماں مسک ہواریں سمگ کناں۔ میری ہتیاراں من لیپ ءِ توکا کناں، تئی ملگی ڈیلا گوں دل ءِ بنداں ایر کناں، تئی ملگی ڈیلا گوں دل ءِ بنداں ایر کناں۔ ہردیں کہ اولی دور ءِ شاعراں دگراں گوں گپ جنگ بنا کرتگ ات، گڑا اودا نہ چہر پش کپتگ، نہ کہ امیج، نہ شبین و چیدگ۔ چونا ہم ما دل ءَ دست ءَ ایر بکنیں، بگوشیں، ما اولی دور و دومی دور ءِ کجام شعراں دوست کنیں؟ ہمایاں کہ اودا گپ برہنگ ءَ گوشگ نہ بوتگ۔ بلوچی ءِ پوئٹکس بلوچ ءِ ربیدگ ءَ چہ جتا نہ انت۔ برہنگی، زاہ و بدے اے راج ءِ گورا گندگیں چیز انت۔ گڑا اے چون وتی ہنر و ازم ءَ تچک ءَ گوشیت و ترپل کنت؟ پازل ءِ ادا گران گوریں ترنجی برانی کسہ ءَ نہ کناں۔ سدو ءِ شعر ءِ درشانداب ءَ چاریں کہ چنچو عکسکاری، گوناپ سازی، پدا ہمیشانی پژدر ءَ مئے مرت و مارشتانی سرینگ ءِ ہنر مئے شعر ءِ تہا انت۔ ہردیں ترا میل بیت روگ، کوکو کن و ڈاہ دئے منا، برے زری نود گراں، سربار بالان اش کناں۔ بالاں گلاب درنز دیاں، برے زری نودے گرگ، سربالاں کنگ، بالاں گلاب درنز دیگ۔ اے درانگازی ءِ لس دروشمے نہ انت، اے گوناپ سازی انت کہ ایشی ءَ سریلزم ءِ نام دیگ بیت۔ دیم ءِ بندانی تہا عکسکاری و امیجری ءِ رنگ ءَ بگندیت۔ کورے کہ استیں دورسریں، آپے کہ مانیں زمزمیں، بگے کہ مانیں گردگیں، اراں ترس و لوئی سریں۔ اراں ترس و لوئی سریں، درچکے کہ استیں گمبدے، تاکے گشئے ہری پدن۔ یک ملکے ءِ عکسی گوناپ سازی انت۔ عربانی گورا شریں شعر ءِ یک مزنیں صفتے ہمے بوتگ کہ گپ ءَ پر کنگ بہ بیت۔ انچو کہ شیکسپیئر ءَ گوشتگ، شرتریں شعر ہما انت کہ دروگے بہ بیت۔ شے مرید گوشیت، جیگی ءَ ماہیں ہانی ءِ ہیر و کلمپر درتکگ انت، ہیرانی مسکیں وشبوہاں، وشبو ہما پلانی انت کہ جنت ءِ دمکاں ردنت۔ یا آئی ءِ اے شعر، ہانی ستر گپ جنئے، گپ تئی منا اوست نہ بنت، آ نا کہ گوبزاں وارتگ انت، پات انت کہ ڈنا کپتگ انت۔ ڈنا کپگ بے ارزشت بوگ ءِ چہر بزاں استعارہ انت۔ گوبز ہم زوراکی و بے دردی و بے رحمی ءِ چہر انت۔ ہمے رنگ ءَ نا ءِ امیج ءِ پژدر ءَ شیرکنی و لذت، زور و تاگت ءِ دراہیں مانا گون انت۔ دومی دور ءَ ہم مئے شعری صفت کہ اولی دور ءَ من نشان داتگ اتنت، ادا ہم کم اناں گیش گندگ بنت۔ ادا باز برا ڈنی تب ءِ بدل ءَ اندری تب گیش ترند و توانا بیت۔ مست گوشیت، بمبوئیں جاد گوں بارگیں سرینا، ترند انت چو آمڑ داتگیں تیگا۔ آئی ءِ اے شعر و ماڈرن ہیال ءِ بنزہ و نمونگاں چہ یکے۔ سمو گوں ہوراں نشتہ ماں توبا ءِ بنا، کوثر ءِ آپاں نوش کنت نور ءِ پیالواں، پیالوے ایر انت پہ مست ءِ ہاترا۔ رابرٹ گریوز گوشیت، جوانتریں امیج توار ئیگ انت۔ مست ءِ گورا ہمے آواز و توار ءِ امیج اے رنگ ءَ آئی ءَ بگندیت۔ جی پہ تئی نرمیں جنزگ و وشیں کندگاں، جی پہ تئی بواں اچ منی جانا دیر مکن۔ سمو تئی ٹوکاں چو ستار واجی بانگہاں، دو دستانی مندری چو آسی ءَ بلند، سینگ ءِ تاہیت چو گروک تاڑی ءَ جنند۔ و دومی دور ءَ بیانیہ کم بیت و مارشتی رنگ گیشتر بیت۔ فاضل ءِ گورا و واقعات باز است، بلے ہنرکاری آئی ءِ ہمینچک نوک انت کہ باز برا آ چو امیجسٹانی پیما چیزاناں نز کاریت و عکس بیان ءِ تہا گپ جنت۔ مرگ ءِ زریں بارگیں چوباں درنگ اتنت، ہردہیں نخلانی سمر ہونی رنگ اتنت، شدرہیں آہوگ ماں تنگ دپیں گٹے ننگر انت، بید و بیرم از جتکگیں جوان و سر انت، کاگدیں بادگیر ءِ نکیب سیاہیں چاکر انت۔ کاگدیں بادگیر بلے پہ لنٹاں آئی ءَ گوشتگ، اے امیج ماڈرن شاعری ءِ جوانتریں درشاناں چہ یکے۔ آئی ءِ اے سرجمیں لچہ ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ بلوچی ءَ شعر چیا گوش انت۔ مئے و شعری راجدپتر ہمیش انت، ما ہمیدا چہ وتی پوئٹکس و بوتیکہ ءَ گیشینیں۔ سید ءَ مپتا آئی ءَ شاہ لچہ کار نہ گوشتگ۔ چوناہا نوکیں شاعری محمد حسین عنقا ءِ راجدپتر ءِ ردا اناں، ازمی حساب ءَ چہ بنا بیت۔ جوڑشت و ترکیب کوہنیں شاعری ءَ باز انت، بلے نوکیں دور ءَ ہمے مرد انت چو اے وڑ، اے گونگ بزاں شبین ءَ ہلاس کنگ ءَ انت۔ ملارمے کہ روئنندی شاعری ءِ سمبالسٹ جنز ءِ سروکاں چہ یکے ات، یک رندے آئی ءَ گوشتگ، آئی ءَ چوش اے وڑ بزاں ایز اینڈ لائک وتی بزانت بلد ءَ چہ کشتگ۔ ایشی ءِ مانا ایش نہ انت کہ آئی ءَ شبین ءِ جاہ ءَ چار ءِ سرا گزران کرتگ، بلکیں آئی ءَ چو گوشتگ کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا انچیں پلے ساچتگ کہ دنیا ءِ ہچ پل ءِ چارگ ءَ نہ جنت۔ دومی مانا آئی ءِ جوڑشت جوڑ کنگ ءِ انت۔ جوڑشت ءِ وت دگہ جتا دنیائے بیت۔ باز برا ما آئی ءَ چیدگ ہم گوشت کنیں۔ عنقا ماں بلوچی ءَ اے ربیت ءِ اولی شاعر انت۔ یکے توئے کہ نیائے ماں ماہکاں باگا، یک سسیے کہ لدا گشت پنوا پہ شپاد۔ نی ماہکان باگ ءِ جوڑشت ءَ بچار۔ جوڑشت دو لبز ءِ ہواری ءِ نام نہ انت، بلکیں نوکیں ماناہے، نوکیں چیزے ءِ درشان انت کہ چدو پیسر نیست۔ ماہکان ءِ امیج رژنائی، زیبائی ءَ بل، ایشی ءِ باگ ءَ بچار کہ رنگ پہ رنگیں پل، وشبو، کپوت، شانتل، تاہیر و لذت۔ نوکیں شاعری ءِ اے سفر ءَ ما آئی ءَ بے ہیال کرتگ۔ کریم دشتی اولی مردم انت کہ ساچشتی بودشت ءَ چہ آشنا بوتگ۔ اے راست انت کہ اے ہنر عطا شاد ءَ برزیاں برتگ و سر کرتگ۔ نوکیں شاعری ءَ من ادا ایوک دستونک ءِ گپ ءَ آں، وتی کوہنیں شاعری ءَ چہ ازمی حساب ءَ جتا نہ انت۔ آ چارسازی بیت کہ شبین و گوناپ سازی، البت نوکیں شاعر ءِ گورا جیڑہ دگر انت۔ آہانی بیان و درانگازی ءِ رپک جتا انت۔ مرچیگیں شاعر یک میتگ و بازارے ءِ بدلا دنیائی ءِ بازار ءَ نشتگ و گپ ءَ انت۔ آ گیش ءَ چہ گیش مانا سازی ءِ نیمگ ءَ جنزان انت، پرچا کہ دستونک اگاں ما فارسی پدا اردو ءَ چہ بزیراں، چشیں بنگپے سرحالے نیست کہ گوشگ نہ بیتگ۔ پمیشکا مئے نوکیں شاعری جہد کنت کہ گوستگیں سرحال ءَ پر بکنت و وشتر بگوشیت، داں آئی ءِ جند ءِ رنگ و مانا ہوار بہ بنت۔ چو کہ من نبشتانک ءِ اول سرا گوشتگ ات کہ نوکیں شاعر زند و دنیا ءِ باروا انچو دلجم نہ انت کہ زیکیں شاعر بوتگ، بلکیں ہر چیز ءِ سرا آئی ءِ ستک پرشتگ۔ ہما سالانی سال ءِ انتظار انت۔ نصیب ءَ صبر ءِ بر بیتگ کجانگو؟ اے بے ستکی و بے باوری ءَ انچیں جاورے ودی کرتگ کہ ہر چیز آئی ءِ گورا بے مانا انت۔ منا ارسے نہ اوپارے نہ آہے رست، باور کن۔ ہمیش انت بے امیتیں زند ءِ سرگوست، باور کن۔ ہمے رنگا شپا چاگرد مان رپتگ ماں امبازاں۔ ہمے رنگا شپا چاگرد مان رپتگ ماں امبازاں، چراگانی زئیپیں وٹ بوان انت ہست، باور کن۔ شپ انت بیمناک قاضی چو بلاہا، اے ڈیوا داں سباہا دارگی انت۔ مئے شاعر نوں ہما حد ءَ زندگ انت کہ ہر شے ءَ وتی مانا ہلاس کرتگ۔ بے باوری و ترس نوں آئی ءِ بنگپاں چہ یکے۔ ہر کس ءَ وتی اوست ءِ میت انت کہ بڈا انت، بے کساس آدم زات، بے شمار ویرندان۔ آ بچاریت ہم ہچ نہ گندیت۔ آئی ءِ دیما دنیا ہم نز اتکگ و یک بچلے بوتگ۔ آ ہچ رنگیں جاہ و پناہے گندگا نہ انت۔ اچ تئی عہدانی کوہ دیما گوزیت روت انت کجا؟ بزگیں اوستانی کوتر یک بچلے آزمان۔ نوکیں شاعری ءِ تہا باز برا گران ءُ مشکلیں جیڑہ پمشکا دیما کیت کہ پیشی درشانی ءِ رہبند پہ آئی ءِ اے چاگردی ءُ اندری تب ءِ بیان ءَ ہمراہداری کرت نہ کنت۔ آ لاچار انت کہ نوکیں چہر جوڑ بہ کنت داں وتی تب ءُ میل ءَ سرجمیں بیان ءَ گوں بیاریت۔ زندمان ءِ ساعت ءَ مانا بہ کنت۔ دیر انت کہ چماں نہ دیستگ ساہگے، کہ سواس ءِ دیم ترینتگ وتی۔ رو دگہ جاہے گوزیت ءُ شپ دگہ۔ ہمینچو کہ اے عہد وتی دیما ترینان کنت، کازماس ءُ زند ءِ رہبند پرشان کننت۔ شعر وتی رنگ ءُ گوناپ ءَ مٹ کنت۔ اے ترسناکی ءُ بے باوری ہمے رنگا انت کہ مردم وتی جند ءِ مردم ءِ سرا ستک نہ کنت۔ اے رنگیں ایوکی، ترس ءُ بیم مرچیگیں نوکیں شاعری ءِ لچہ ءُ دستونک دوہیں تہرانی گچینی بنگپ انت۔ بلے ہنر ءُ ازم، پوئٹکس ہما انت کہ کلاسیک ءَ چہ پیداک انت۔ مرچی ئیں شاعر وتی وہد ءِ دور ءِ ہیالاں چہ نہ سستگ، بس آئی ءِ گوشگ ءِ رپک بدل بوتگ۔ نوکیں شاعری ءِ رپک ءُ چار ءَ سرپد نہ بوگ ءَ چہ ما آئی ءَ بے مانا گوشیں۔ دومی ہمے گپ ءَ کنیں کہ اشانی گورا زند ءُ چاگرد ءِ جیڑہ ءُ جنجال نیست انت۔ ہئو راست انت، نوکیں شاعر ءِ گورا جیڑہانی مانا لیکہانی منتوار نہ انت، بلکیں آئی ءِ وتی وابانی منتوار انت۔ نوکیں شاعراں کدی ہم نہ گوشتگ کہ مارا زند ءَ گوں کار نیست۔ اگاں چوشیں گپے بوتیں، گڑا نوکیں شاعری ءِ بنگیجکار چارلس بودلیئر ءَ چو نہ گوشت کہ آ کس زند ءِ چست ءُ ایرانی، بزاں شرطانی منگ ءَ تیار نہ انت، بزاں وتی ارواہ ءَ بہا کنگ ءَ انت۔ نی کہ ما آئی ءِ گپاں سرپد بوگ ءَ نہ ایں، گڑا ایشی ءِ مانا ایش انت کہ نوکیں شاعر زند ءَ لیکہ ءِ پژدر ءَ چارگ ءُ مانا کنگ ءَ نہ انت، بلکیں وتی ذہن ءُ ہیال ءِ ردا چارگ ءُ گندگ ءَ انت۔ نوں شاعر ءِ ہیال ءُ ذہن ءِ پوہ بوگ ءَ پہ ہژدری بیت کہ ما آئی ءِ درشان ءِ سرجمیں سسٹم، زبان ءِ کارمرد کنگ ءِ ہنر ءُ مانا ہم سرپد بہ بیں۔ تئی واہگ ءَ ابید اے ارواہ ءَ داگ مان نیست، امروز ءِ جنتراں مئے گندیمیں دل نہ درشتگ۔ نوکیں شاعری ءِ وانگ ءِ وہد ءَ مارا سما بیت کہ ماہتاک وانگ ءَ نہ ایں، لبزانک وانگ ءَ ایں۔ عام شاعری کہ اودا لبز نہ ایوک وتی بن رہبند ءَ بدل کنت، بلکیں مانا ءَ چہ درکپیت ءُ آزات بیت۔ اودا پچگ ءُ گرادگ نہ بیت، بلکیں وت جتائیں چہر، چیدگ، دگہ جتائیں کشک ءُ منزلے ءَ سر کنت۔ اگاں ما ہمے کشک ءُ منزل ءِ نیمگ ءَ رہادگ بوگ لوٹیں کہ ایشی ءِ ملبت بزاں نقشہ ڈن ءَ ایر نہ انت، ہمے شعر ءِ تہا انت، ہمے مارا بارت ءُ شعر ءِ زیبائی ءَ گوں دچار گیجیت۔ شرمندہ، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.